رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان، انهن کي ڇو نه ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن. بسم الله الرحمٰن الرحيم جيڏو تنهنجو نانء ٻاجهه به اوڏيائي مڱان سڀني ڏسندڙن پرين پيارن سڪ وارن کي السلام عليڪم. دوستو هميشه جيان ڪنهن نه ڪنهن سٺي فنڪار سان گڏ توهان جي خدمت ۾ حاضر هوندا آهيون. اڄ اسين نئون ديري شهر ۾ آهيون ۽ نئون ديري جي ڪلب تي موجود آهيون. هتان جو تمام سٺو فنڪار جيڪو نئون هينئر اڀري پيو تمام سٺو آواز اٿس ۽ راڳن جي مڪمل ان کي ڄاڻ آهي. ان جو دوست جو نالو آهي طارق حسين شيخ. انشاء الله ان کان تمام سٺا سٺا ڪلام اڄ ٻڌنداسين. ان کان اڳ ۾ جن به دوستن اسان جو چينل هينئر جوائن ڪيو آهي ته مهرباني ڪري اسان جي چينل کي لائيڪ ڪندا، سبسڪرائيب ڪندا، شيئر ڪندا ته جيئن اسان جو هر ايندڙ وڊيو سڀ کان پهريان توهان تائين پهچي. اچو ته ناظرين اسان اڄوڪي فنڪار پنهنجي طارق حسين شيخ سان گفتگو جو آغاز ڪيون ٿا. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن بابا؟ خير آ بابا. ٺيڪ آهيو. طارق اسان جي دوستن کي ٻڌائيندا ته توهان ڪهڙي شاعر کي گهڻو پسند ڪندا آهيو ۽ ڪهڙي کي گهڻو ڳائيندا آهيو؟ مون کي جيڪو شاعر پسند آهي منهنجو پيارو دوست به آهي عزيز به آهي اهو آهي عرض محمد اداسي جيڪو نوان نوان ڪلام کڻي مان کي ڏيندو آهي اهي ڪمپوز مان پاڻ ڪندو آهيان. اچو ته ناظرين طارق حسين شيخ کان پڇون ٿا ته هينئر اسان جي ڏسندڙن کي ڪنهن جو ڪلام ٻڌائي ٿو. هينئر اسان محمد هاشم ڪلهوڙو صاحب جو ڪلام. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان، انهن کي ڇو نه ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. ڇو ٿا جهليو اوهان مون کي، آهن سر ساهه جا سائين. ڇو ٿا جهليو اوهان مون کي، آهن سر ساهه جا سائين، آهن سر ساهه جا سائين. ڪري آزي نيازي مان انهن کي ڇو نه سرچايان، ڪري آزي نيازي مان انهن کي ڇو نه سرچايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان، انهن کي ڇو نه ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي ڇو نه پرچايان. هوندو ڪو ڏوهه منهنجو به، رٺا آهن مٺا ماڻهو. هوندو ڪو ڏوهه منهنجو به، رٺا آهن مٺا ماڻهو، رٺا آهن مٺا ماڻهو. ڇڏي پنهنجي انا کي مان انهن کي سون ڳل لايان، ڇڏي پنهنجي انا کي مان انهن کي سون ڳل لايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان انهن کي سون ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو انهن کي سون پرچايان، رٺا آهن مٺا ماڻهو انهن کي سون پرچايان. ڏيو معافي ڪري ٿو عرض هاشم نياز نوڙت سان، ڏيو معافي ڪري ٿو عرض هاشم نياز نوڙت سان، هاشم نياز نوڙت سان. اهي ٿورا مون تي ٿيندا، انهن کي سون مان ڳايان. اهي ٿورا مون تي ٿيندا، انهن کي سون مان ڳايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان، انهن کي سون ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي سون پرچايان، رٺا آهن مٺا ماڻهو، انهن کي سون پرچايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن کي سون پرچايان، رٺا آهن مٺا ماڻهو، انهن کي سون پرچايان. پائي ڳارو ڳچيء ۾ مان، پائي ڳارو ڳچيء ۾ مان، انهن کي سون ريجهايان. رٺا آهن مٺا ماڻهو، انهن.